تملسنا اللي توددتشو تملكتشتاتشن ليلو جمعة برغماتشن خميس مشيتنو أهون دقمو من نقنيو بأستاذ بدر ساعتنو قوزو دا الله لننو قوزو دا الله كمالي تاتشن بفيت أستاذ ليانا ساتشو مفلقاتشو حساو وشارلونا بقدميا نسوم بالنادمت ملكامنو. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. لقد ما يبال لفتو لتسامنتات بتكستو الجيق لبين ميادومو كستاتوش هازانين نو مجلس مفلقو بيه جيزيو مياقات من دهينت نغاروش لبين يادمالوغن مؤمن دغما هوليم غوزون ود الله بما ادركنو نزي نغروچ ميقواقواماچو هندموچاچن ود اخر هيدوال شهيد هونوال الله شهاداتچون يقبلاچو يقوسلوالو نيم باكل هندموچ غير هوني هيجي هوسپيتال يغوبنيو هاتچوالو بركاتوچم انديو بييبيتاچو يالو نورالو بندزي هينت እስር ቤት ውስጥ ያሉ በጣም በርካቶች አሉ። በእንዲህ አይነት ሁኔታ ሁሉም ወደ አላህ ነው የሚጮኸው። እኒ አተበረኡ ኢለይከ ሚን ሐውሊ ወቁወቲ ከኃይሌም ከመላይም ነጻ ሆኛለሁ ጌታዬ፣ ወደ አንተ ኃይልና መላ ተጠግቻለሁ። ሁሉም የራሱ የሆነ ይዞት የሚመጣው መልካም ነገር ይኖራል ብዬ ተስፋ አደርጋለሁ ኢንሻአላሁ ተዓላ። በብዙ መንገድ ራሳችንን ዞር ብለን ማየት መልካም ነው። እንደ አንድ በተለይ ስፒሪቹዋል የሆነ መንፈሳዊ ፕሮግራም እንደመሆኑ ምንም አይነት ሙሲባ ከኛ ወንጀል የመጣ ነው፣ እኛ የሰራናቸው ጥፋቶች ውጤት ነው ብዬ አስባለሁ። አላህ ሱብሃነ ወተዓላ በባሮቹ ላይ ያለን ኒዕማ የሚቀይረው በእነሱ ውስጥ ያለን ነገር ሲቀይሩ ነው። እኛ ውስጥ ያለ በመካከላችን ያለ በየመስጂዶች ያለ በጣም ብዙ ከግለሰብ ችግር ጀምሮ ማህበረሰባዊ ችግሮቻችን በጣም በርካታ ናቸው። ዞር ብለን ራሳችንን ማየት ያለብን ይመስለኛል። እናንተ እንደሆናችሁት ነው መሪዎችም የሆኑት ነው የሚሉት ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። የኛም ባህሪ ነው መሪዎችም የሚይዙት። እኛ መካከል መተዛዘን ከሌለ ሊያዝኑልን አይችሉም። እኛ መካከል መከባበር ከሌለ ሌላው ሊያከብረን አይችልምና ወደ ራሳችን እንድንመለስ አደራላለሁ። ሁለተኛ የተጎዱ ወገኖችን ወደ አኺራ ሄዱትን በዱዓ እናስባቸው። በህይወት ያሉትን እስረኞቻችንና ታማሚዎቻችንን ደግሞ መደገፍ ይኖርብናል። ምናልባት እንግዲህ በአዲስ አበባ መጅሊስ በኩል የሚወጡ የማስተባበር ሂደቶች ሊኖሩ ይችላሉ። እንዳይበታተን ማለት ነው። ወጥ በሆነ መልኩ ለተጎጂዎችም በጥሩ ሁኔታ በእኩል እንዲደርስ ለማድረግ የሚሰሩ ስራዎች ይኖራሉ ብዬ ተስፋ አደርጋለሁ። ያንንም እንዲያደርጉ መክራለሁ። እኛም በምንችለው ያክል መረባረብ አለብን። በእያለንበት ደግሞ በሰደቃ በዱዓ በቁኑት መጠንከር አለብን። ሙእሚን ምን ጊዜም ሙሲባ በሚመጣበት ጊዜ ወደ አላህ የመጠጋት አቅሙን ያዳበረ ነው የሚሄደው። አንቢያዎች፣ ሷሊሆች፣ ሲዲቆች ከሌላው ተርታ ማህበረሰብ የሚለያቸው ነገር ሙሲባ በበዛ ቁጥር ወደ አላህ ያላቸው መቃረብ ይጨምራል። ምድራዊ ምክንያቶች ሲያደናቅፋቸው ሰማያዊ የሆነው መፍትሄ ላይ በጣም እንጠለጠላሉ። አላህም ደግሞ አይጥላቸውም፣ ያሳካላቸዋል ያን ነገርና ሁሌም ወደ አላህ መቃረም መቻል አለብን። ከርስ በርስ ነገሮቻችን መውጣትና ሂደታችንን እጅግ በጣም ሰላማዊ የማድረግ ነገር ላይ መስራት ይኖርብናል። ኢንሻአላህ ፕሮግራሜን በዱዓ በጀመር ደስ ይለኛል። ኢንሻአላህ ለሹሃዳዎቹም ለታመሙትም ለታሰሩትም بسم الله الحمد لله والصلاه والسلام على رسول الله صلى الله عليه وسلم
اللهم صل على سيدنا محمد في الأولين، صل على سيدنا محمد في الآخرين، صل على سيدنا محمد في الملأ الأعلى إلى يوم الدين. اللهم يا حي يا قيوم برحمتك نستغيث، أصلح لنا شؤوننا كلها، ولا تكلنا إلى أنفسنا ولا إلى أحد من خلقك طرفة عين. اللهم إنا نتبرأ من حولنا وقوتنا ونلتجو إلى حولك وقوتك يا ذا القوة المتين. اللهم أعنا ولا تعن علينا، وانصرنا ولا تنصر علينا، واهدنا ويسر الهدى لنا برحمتك يا أرحم الراحمين. اللهم تقبل شهداءنا، اللهم تقبل شهداءنا، اللهم تقبل شهداءنا، واشف مرضانا، وفك أسرانا برحمتك يا أرحم الراحمين. اللهم لا تدع لنا في مقامنا هذا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا دينا إلا قضيته، ولا ميتا إلا رحمته، ولا مريضا إلا شفيته، ولا مبتلا إلا عافيته، ولا مهموما إلا فرجت عنه، ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها ويسرتها برحمتك يا أرحم الراحمين. اللهم من أرادنا وأراد ديننا وأمتنا بسوء فأشغله بنفسه، اللهم اكفناه بما شئت وكيف شئت، إنك على ما تشاء قدير. ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. اللهم صل وسلم على سيدنا محمد وصحبه وسلم. كرتب إتوالة من لسان بالمدعاء يتشالم يونو يتوردداتشو تملكاتشاچن كافتا قيتا بوالا تملسن متالنا ابراچون قيو ተመልሰናል ለተወዳጆቹ ተመልካቾቻችን። ቢስሚካ ነህያ ላይ ነው መንደገኘው። የቀደመው ሳምንት ላይ እንደምታስተውሱ ተመልካቾች እናንሳ የነበረው የትክክለኛ ደስታን ለማግኘት በጣም ጥረት እንዴት መደረግ እንዳለበት ያነሳሳን ነበር። በተለይ አውሮፓና ምዕራብ አገራት አካባቢ አለ የሚባለው የአርቲፊሻል ደስታ ሰዎችን ምን ያህል ከህይወት መስመር እያወጣቸው ያላቃቸው እንደመጣ سنመለከት ነበር። ደረጃ ላይ የቆመ ሰው ወይ ከፍ ማለት ነው ያለበት፣ እንደሱ ማድረግ ካልቻለ ያው መቆም አይቻለም፣ ዝቅ ነው ልትልምት ይችላልና ይሄ ደረጃው ደግሞ ህይወታችን ጊዜ የሚባለው ነገር እንደሆነ ለማንሳት ስንሞክር ነበር። ኢንሻአላህ እንግዲህ ቀድሙት ሳምንታት ላይ ስናንሳ እንደነበረው ደግሞ በፋቲሃ ፕሮግራማችንን እንጀምራለን ብለን ነበር። ያከናዕቡዱ ያከነስተይን እሱ ጋር መጠጋት እንፈልጋለን። የጉዞ ወደ አላህ አንዱ አሁን ከዚህ በኋላ ምን ያው ፕሮግራማችን ውስጥ በፋቲሃ ነው መንጀምረው። በቀን 17 ጊዜ በፈርድ ሰላት ብቻ ይሄንን ሱራ ሁላችንም እንቀራዋለን። ሪሊ ትርጉሙ ጋር በጣም ስንተዋወቅ የተሸከመው ግዙፍ መልእክት ጋር سنቀራረብ ህይወታችንን በጣም ሊቀይረው እንደሚችል አስባለሁኝ። ስለዚህ ኢንሻአላህ ዛሬ ፋቲሃተል kitab ወይም ራስ ሱራቱል ፋቲሃን በማየት እንጀምራለን ማለት ነው። مرحبا طيب بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاه والسلام على رسول الله صلى الله عليه وسلم ስለ ደስታ አውርተን ነበርና ደስታ ስለ ህይወት ካለን ግንዛቤ፣ ስለ ራሳችን ካለን እይታ፣ አጠቃላይ ስለ ዩኒቨርሱ ካለን እይታ ጋር ይዛመዳል። ስለ ነጻነት ያለንም እይታ ይወስናል። ነጻነት ምን ማለት ነው? እውነተኛ ነጻነት ምንድነው? አንድ ሰው በዚች ምድር ላይ እውነተኛ ነጻነት ሊያገኝ የሚችለው በላ ኢላሀ ኢላላህ ብቻ ነው። አላህ ብቻ ነው ጌታዬ ሲል ነጻ ይሆናል። ከምንም አይነት ባርነት ነጻ ነው። ከሰው ባርነት ነጻ ነው። ከገንዘብ ባርነት ነጻ ነው። ከስልጣን ባርነት ነጻ ነው። ከክብር ባርነት ነጻ ነው። ከስሜት ባርነት ነጻ ነው። እዚህ ነጻ ሰው ማለት የአላህ ባሪያ የሆነ ሰው ብቻ ነው። የአላህ እዚህ ፍጥረት ዓለም ፈጣሪ ገዢ ሰጪ ነሺ የሆነው ለኢላ ሀያል ጌታ አላህ ነው ጌታዬ፣ ራሲን የማሳደረው ለርሱ ብቻ ነው ሲል በዚች ምድር ላይ ነጻ ሰው ማለት እሱ ነው።
من البات تشريع لا يهون حق شريعة حقوش لا يهين التادرق يهين يميل نجر كل كلاو ناس عنا ما قدمنا ويس ناس عنا مستترا عند مسلم خمر أجندة هنا وي سبحان الله كخمر أجندة عنا موتات ناس عنا طبعا تلك ناس عنا موتات ميجر منه سرقوت أجندة هذا اللهم سلزي أنت سرقوت التسلم لا الله ستادر زمو تاجن داي دلم كميست هوچ اتاسبن كزي بلت نصانت يلم فرينا انت معناتنو لنزي نغروچ يمتساب يمتبطاطسو ايدلهن كلكلا وسط يالن نصانت شان يادركو كلكلا وسط يالن نصانت اندبال كلكلا وسط نصانت الله يا انت يهيو تاجن داي دلم يا غداي يهيو تاجن داچو يهونو سوچ يانن نغر لماركات اميهيدو بترقت እንዴት መጨረሻ ላይ ጠልፎ እንደሚጥላቸውና ከሰው ተራ እንዴት እንደሚያወጣቸው ያየን ነው አይደል ሳትስፋይ ለማድረግ ያንን ስሜት ለማርከት የሚሄዱበት ርቀት ቤተሰባቸውን ያፈርሳል ልጆቻቸውን ይበትናል እነርሱን ለበሽታ ያጋልጣል አይረኩም ሁሉም ያን ነገር በማሳደድ ባርነት ውስጥ ኖረው እናገኛቸዋለን ጉድጓድ ነው ስሜት ጫፍ የሌለው ጉድጓድ ነው ድንጋይ ጉድጓድ ላይ በመጥልበት ጊዜ ጫፉን ነክቶ የሚያሰማው ድምጽ አለ አይደለም ማሚቶ የሚፈጥር ነገር ማሚቶ አትሰማበት የሚስሜትን ጉድጓድ አጫፍ ስለሌለው ማለት ነው ሞላሁት የምትለው ነገር አይደለም ጨረስኩ የምትለው አይደለም በጨመርክ ቁጥር ጥን የሚጨምር ነገር ነው የበለጠ ያን ነገር አምጣ የሚል ነገር ነው እና بلا اله الا الله ነው ተውሂድ ነው ሁርያ አላህን ብቻ አድርገህ አላህን ብቻ ጌታ አድርገህ ስትይዝ ከሁሉም አይነት ባርነቶች ነፃ ይሆንክ ሰው ትሆናለህ ማለት ነው በዛ ነፃነት ውስጥ ነው ደስታ ያለው ወደ ፋቲሃ ስንመጣ ፈጥ ፋቲሃ የቁርአንን አጠቃላይ መልእክት የያዘ ዋናውን የእስልምና ቲም ሌላው የቁርአን ሌሎቹ የቁርአን ምዕራፎች በሙሉ የሚያብራሩት ፋቲሃን ነው ይላል ፋቲሃ ልመና ነው በውስጡ ልመና አለው ፕሬዝ አለው አላህን ማድነቅ አላህን ማወደስ አለው ማላቅ አለው አልቆ አላህን አልቀ ያንተን ማንነት ገልጸ ጌታህን ደግሞ ምህረት ለምነ ቀጥተኛው መንገድ መጠይቅበት ነው ኢህዲነ ሲራጠል ሙስተቂም ብለ ከዛ الف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين تبلو ليلى القران مقرافوچ منجد هونو متو معناتنو منتنو بوستو يازو ماذا يتضمن ماذا تتضمن الفاتحه من بوستو اكاتالچ ميلون نجر نمنايو بركاتا 7 8 نطبوچن بوستو يزوال وانا وانا استمهروچن معناتبو فاتحه የምንገዛው አላህ ሶስት ዋና ዋና ባህሪዎች እንዳሉት ይዞ እናገኛለን ፋቲሃውስ ተካቶ እናገኛለን አንደኛ አላህ ሚል እናገኛለን አላህ ማለት ተመላኪ በእውነት የሚመለክ ጌታ አምላክነትን የሚገልጽ ስሙን እናገኛለን الرب فطارينتون سچينتون يميجلس استبابارينتون هينن يونيفرس يمياستبابرو يفطرو اسو مهونون يميجلصم قال ناغنيال كذا الرحمن سنل دغمو رحمان ناغنيال يا جيتا ازنت بحاريو يونه الحمد لله رب العالمين الرحمن الرحيم القوي المتين على العالم الجبار على العالم الرحمن الرحيم يا جيتا يأذنت جيتا انا الله سبحانه وتعالى راسني استواوقو راسني يطيقو يا استواوقو باعزانيته باوننيت فاتحه لاي معناته اذنته نو منناي اسلمنا وسط معناته
حتى بقطعات وسط زنت الله عدل الله فتح الله بشريعة وسط يمدنا الجوجو هجقات وتشست زنت الله من ألبات قطعات وتشسناي هني على الرجل ديون يميل شريعة هجسناي سو يولاي سلم من انتلتة أميك قطع وانجلين يوم نازن الله تعالى أسلم من أرمو متبك يتبك عليه وانجليان سرطان سوشنا يازن عليه ما درس سلام من قلب أبطونه مالتينه هلوم يا الله سبحانه وتعالى هققاتوش رحمة وستعجوال رحمة وستعجوال يعني النال إياك نعبد عملاك النتون مسرتي على الرجل منانو من نعززنو إياك نعبد مانن الله الله من دنو بأونة لقزو تيمي قباقيتانو عملاك النتون يمنا الرقاق تبتنو إياك نعبد وإياك نستعين أنتم بجارة قمو رداتان لمن اللن رزق لمن اللن يعني تنقزان لمن اللن سنن لقمو رب النتون يسون فتاري النتون سج النتون نش النتون يميان ملاكت من نعززنو إهدين الصراط المستقيم جيتا تشن هوي كتتن يوم من قد مران إزنتون من لمن النثبت بس إزنت وستنو يسو إزنت يمياس قنيون يسون إزنت ماس قنيت يميشي لون من قد مران يادقمو بس إزنت نمي قنيو بس رحمان نمي قنيو كتتن يوم من قد ممرات با الله سبحانه وتعالى إزنت نمي قنيو من ألبات بوهالة بدن بابرا روالو مسلمو تشي يتساسات من قال الله سلوهن ونون دي اهدين الصراط المستقيم بيكن قطتن يوم من قد مران بكنا بزو جزي بتقن بركاتا جزي قطتن يوم من قد مران لمن دنا يمنلو اسلم الناس تتسلوهن نو اسلم الناس وصوينه قطتن يوم من قد مران يالك ليلة امنت نو دينة شبه سلال لما قال برفكت اهين بدن بنا يوالن اهدين الصراط المستقيم بتنا نسلم من نايم الحمد الحمد لله رب العالمين الحمد بأملاك النتو بفتقار النتو بأعزان النتو تمسقان يونا جيتا مالتو الحمد لله رب العالمين الرحمن الرحيم الحمد لله رب العالمين لألمات جيتا وما أرسلناك إلا رحمة للعالمين اسلمنا يا علمات نو مالتنو يا علامات فتارين يا علامات املاكن لعلامات اتشكبت ام ازاني هنا انجيتانو يتجزها الله انت دقمو يتلاكو لعلامات ازنتنو ميار متسسرنا الله نبي صلى الله عليه وسلم ان نسيلاتشو انيا دقمو يسيداتشن عليه الصلاة والسلام ملك تنيوشنن يساتشو يا الله ملك تنيا ملك تنيوشنن انيا عندينت ملكتنا الله مالتنا يا رب لا علامات سي تلاك دينيزه انت انديت نو كقربك على سو غير مسمامات مياكته انديت نو مياكتن قربك على بالبيتاچين ويم دغمو يتدار اغاراچين غار لجوچاچين غار بيتسوچاچين غار غوربيتوچاچين غار كذا دهو مسجد اكبابي كالو وغناچين غار مسلم كوني ينياو غنغا وديو تسيمت عندي نو معناتنو ملكو كذا وطا ستل دغمو غوربيته نن مسلم مسلم يالونا غوربيته غار رحمتهن انديت نو يالاغنيو برحمتاچن انديت نو يئونت ازنت علن وي قرب لهونو سوتچاچن انكون نازنالو وما ارسلناك الا رحمه للعالمين لعلامات ازنت ني تلاكنو كذا سفاسيل دغمو لا هاجره سو من ماينت كيتنياوم وغن ويم زيغا ما نو زري تولد يهن من ماينت قنقو يناغر غن هاجره نو كذا وطا ستل لعالم اتقالاي لسو لج سو سو سلوهنا معناتنو لسو بقى لسو كذا وطا ستل دغمو لفطوران ميارب ماننياوم نبي صلى الله عليه وسلم اندالوس معناتنو ارتب قبت يالو
فطور بمولو هيوت لالو نجر بمولو يمت تادر قومل كام نجر صدقانو بمن العالم قاية النبي صلى الله عليه وسلم هذا جبلون يحبونا ونحبوه أحودن كونو تاراراون يي تارارا يودنا لنودو علن سلسي بطام سفينو مالتنو إسلام ميله نجر كذي فطرة عالم قار بمولو عطات أمو ميانور فلسف النانو سلم النهر لنظام يزنتنو مسارته ده مزنتنو بطام بيجرمو مسارته إزنتنو وما أرسلناك إلا رحمة للعالمين لنبي صلى الله عليه وسلم سيلاتشو لن يعملوا هي ملكت يساتشو قدانا لين يهلن كال إزنتنو يساتشو بهاري الرحمن الرحيم بلن دمو النيدان كافتاق إذا وعلاتها من سنة ألا براحشو قول تملسنا على كبراتنا كبران تملكوا تشين ستيل ساعات ونلاستاز لمستة هل بكت تحققوا من بتنا من قتلوا كفترة على مجا يستسرن إزنت بتأم بتلية من قدر يادم متنو كذا بشجر جزود الله يا الله هنسموش بماوكست بحرياتنا ماوك نور الله سنوده تام مامت عتنو بسمك أنا هياندو تلقوا تشين وسونا برا كذي كدم سموه تشين بتنا تلية نستنا برا حساب سنتين برا هم فاتي أوستي على سموه انديت كيو تشين كا تسرن دالله شو يعين نون قتل جزاك الله خير إن شاء الله يا أمي فلقوا هؤلاء من كراء القرآن سلوهنا بزامن فسن دن كراء الحمد لله رب العالمين الرحمن الرحيم سنل أمرات شلاي من تأتي اللبثنا قر من دنه كذالي لا تضمن يدرقوا هي قرآن آية الحمد سنل قل سنوه للم يا الله أن أملاك النت جيت النتوننا إزنتون عنستن يه جيتا مسغانا يتقبوا جيتانا مسغانا هلو لسو يتقبوا سبحان الله إياك نعبد وإياك نستعين سنر يعنن جيتاي الله عز وجل زنتون من منفلقوا كالسنة من كزاو من نعملكو من السنة إرداتا من منطيقو السنة كتتن يقودانا من ديمران يمن مازانا والسنة مالك يوم الدين مثلا يدغمو بزيج فتره عالم سننور زن بلن لا لو بالتا لا تفطر ملكام يسرى ممن الدابت كفو يسرى سو دغمو يجون يمياغنيبت على عدل المطلق فصوم فته يميسفنبت يفرد كأن منورون يمير رجاك تأهله يفرد كأن منورن ماوك ما مننا يانن ياسبو منور يسولج ترانسفورم على رجول يسولج كفى لما أننتي ستوال ولا تسويش الناس كموتك بهلا أملاكي فيتك أمي ليان داندوا لسرعوات نقر تأييك اللو حساب الدرق اللو امر امر اللو ملكان بسرعوات شلمات عقين يالو زلا علماوي يهون كبر قونات سفالو بات افوات تفات ايان داندوا نقر دقمو عملاكي يتأييك ان يال بلو يميامن عندسو كزيج مدروج ليلى عالم يلم انا يمنورو زيج مدر لاي وي صار هوني لبلا وي ترس هوني لبلا نو كزيج امراج يلنين سيرفايفل اوف ذا فيتست حيل اقم كالين ليلاون دفتچي انورالو يراسين تقم يراسين حبت يراسين سلطان يراسين كبر لماس كبر لماس تبك ما درق على البنين ما نينيون من أقرأ درق على له the end justifies the means ما ترش على ما يري تكمنه means هو بمولو لزايولا اندي بلو يمياسب
عند سب هنا توزج مدر لا يمين وربت ما ننت عند أي نتنو بترش عالم بزينة وسوية جنة ستون بزينة ورغم سيقول تون عليك مكن هاتون بزج مدر سينور يجي مدرنا مدر بتشانج يني تارجيتي يني منور فسامي ميا بس أنا زيجا سموت يا الكل ولا نقدر كلهم نقدر الله بسول جلاي يا فسسة وتباب عند تقات لي يا اللي تباب يلالو علم لي يا اللي لايبراري وتشست يا اللي مسعف توش يا زوت وكات عيمة تلو إيشي متنكساكس تقاتشن مالتو الجين اندي بمانكساكسوست تقاتين بمانكساكسوست ميجرم تباب اللي وست لي يتفسع مهلا مالتو There is an electrical impulse. The electric ملك تال. سبحان الله. كامرو. ودزي. كنار بيجا. من ب بمن سكند اللي بلاشو. بعند ميلينينيا بعند بيلينينيا سكندوست. بزوت زازوتش. تتكبرو. اتشيت آتي تنكسر شو كزامك نهت. يا سبحان الله. ياندان دوا سيلاتشن. يميجباتن ميجب. سكالا جينيش درس. بدني يوانا نميهدو إيه سيستم بسول جلال يالة تباب مالتنو في أنفسيكم أفلا تبصيرون براسات شو لالة نقرات ملكتهم وي لازي تشعلم بچانو اندي بك عفر لهون يتفتر عفر هونو ليكر إيه كالله تبابين النتقال يهم تباب يفسس يقاج الله إهن الحاشا وكلا ها الله كو قرآن لي أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون ترتراتشون بي قصباتشو وي إنيا لجواتا يفترناتشو أنا ودنيا يما تملسو مسلو تسماتشو عندي تين لتحسبو تشلال لاتشو الله كو فتعالى الله الملك الحق إلى الله أونتنيا يونو جيت الله عز وجل أونتنيا ونقص الله كذي كفى لنا ونديه نتشوعات أي سلام مال الله ونديه نتشوعات أي له يتفتر نبت جبه الله زيج مدر منكم بيت يفرد عدبا بيعل مالك يوم الدين هنا نم يستوسن حسرة سبات تجزي مالك يوم الدين بفرض صلاته مالك يوم الدين مالك يوم الدين مالك يوم الدين سن الكويت نكونوا هيدا وانجل من سراوي اخوة تامكو كبانو وستبي قبا كنديتنا الله في تمقوامو سلفوشو وضوء سيادرقو يبالا الصلاة اللي قو سيلو وضوء اللي عدرقو سيلو في تاتشو يكاير نامنو سيلو اتشو أتدرون أمام من سوف أقوم يا سبحان الله كمان فيت لكوام اندونة تاك ألا تشوندي الله في تكون مكوام وصلاة ستسيكوامو يعني النوي بيجواليز ميادر كتا الله في تكون ميانو الله في تكون مهدم الله يستوزن إياك نعبد وإياك نستعين إهدين الصراط المستقيم مالك يوم الدين لين أخيرا يمي بالو كونسيبت يمي بالو حسا يفلسفنا مالتنا وست أجني سرس أجزي ما أننا تأجني كيرال دنبر اللي تتالف به جليونال دنبر قنا تتالف ما يسويك حق هنا ميك أما سوى لي نوري جلال حق هنا سكا ما سكبرنا متيدو ونجي عالفة قنا تيدو عندنا نزيكو اللي تقبر جلال اللي عند آخر آي اللي هو سو بفسهم اللي تقبرات جو ما يشرو تزازوش كونو قرآن الله يمتها طور ميدالي ولا تعتدو إلى لكم طور ميدالي دنبرات تلفو إلى لكم ليقل بكا طور النتكونو ولا تعتدو مسمر اندات تلف ودو ميادر قسو ياندان بم نقريا الدرس هذا لم ما نعي هالبات الدرس صوم يني لتشانة چنين انجزاء مساتا چوزا يا كي أماكن تدبك دبنا رجع بتفعل أمان يا هال آخرة كلام منك بس تكر ما يتجبرون أجرشنا شو مالت سيدنا عمر بن الخطاب رضي الله عنه عندي
ወተት ላይ ውሃ ተጨምሩ ሚል አዋጅ አወጡ። በዚህ ዘመናው መንግስት እንደዛ ቢል ምናልባት some kind of technology ውሃ የውሃና የወተት proportionality-ውን ሚለካ መሳሪያ አለ በዛ ያንዳንዱን ቤት ቴስት ካላደረገ በስተቀር ወተት ሻጮች በሙሉ ወተት እንዳትጨው ውሃ ላይ ውሃ እንዳትጨምሩ ወተት ላይ የሚል አዋጅ የዛሬ 1400 ምናምን አመት አዋጅ ታውጇል በሰይድና ዑመር ጊዜ እናትና ልጅ ቁጭ ብለው ምን ይባባላሉ ውሃ ጨመ እምዝቅ ለበነ ቢልማ ቀላቂበት ውሃ እናት እንደይራለች እንዴ ሰይድና ዑመር እኮ ህግ አውጣዋል ከልክለዋል ይሄንን አሚር المؤمنين المؤمنዎች አዛዥ መሪው ይሄንን ብለዋል አይነ አንቲ ወአይነ ዑመር አንቺ የትና ያለሽ ዑመር የትና ያለ ዑመር ቤተ መንግስቱ ጋር ነው ያለው ዑመር الخطاب رضي الله عنه የመጀመሪያው ሮንድ የጀመሩ እሳቸው ናቸው ከተማ ማሰስ እየዞሩ ቅንጭቅጭቅ ይሰሙና ቀጥላሉ ክርክሩ ማለት ድምጻቸው ይሰማል እናትና ልጅ ሲነጋገሩ ጆሮአቸው ላይ ምን ገባ ኢለም የራና ዑመር የራና ረብ ዑመር ዑመር ባያየን የዑመር ጌታ ያየናል አንጨምር ማልጨምር እቺ ልጅ ነች ለልጆቼ ከልጆቼ ላንዱ ሚስት መሆን ያለባት ምትገባ ብለው ድራዋቸው መጨረሻ ላይ ዑመር ኢብኑ አብዱል አዚዝ ከዛ ነው የመጡት አለ ህጎቹ ራሳቸው አኺራን የሚያስብ ማህበረሰብ ላይ የምታወጣው ህግና አኺራ የለም የሚል ማህበረሰብ ላይ በጣም የተለያየ ናቸው ማለት ነው። እዚህ ኡስታዝ ማሊክ ዮሚዲ ላይ እኔ የተስፋ ፓርቱን ትንሽ ብናወራው ደስ ይለኛል። እንዲ ዙልም በበረታ ሰዓት በጣም የጨቋኞች ጡጫ በሚያርፍበት ሰዓት አኺራ የሚባል ሌላ የፍርድ አደባባይ ኖሮ ቀደም እንዳነሳው ፍጹም የፍርድ አደባባይ ኖሮ hatta adellem be sewna be sew mahal be insat enkwa mahal yetefetere zulm fitim yisettibetalna tesfa sqort minam nandand gize ihin asiballo ahon yallenebet tecebach berasu wedezi hayinet maqef ust indinmeta yadergal jazakallahu khair malik yawmiddin al-adl al-mutlaq bilanal fitsum fitihno midir lay yemiset yetinyawm yefird hidet fitsum lihon aychilim የሰው ልጅ ፍጹም ስላልሆነ ሁሉንም ነገር ያገናዘበ ፍርድ መስጠት አይቻልም። ዳኛው ምንን ፍታዊ ቢሆን ማለት ነው ወይ ህጉ ላይ ባያዛለ ወይ ሰውየው ላይ ባያዛለ ወይ ምስክሮቹ ላይ ባያዛለ ይሁኑ ሙላበሳት አሉ። በተቻለ መጠን ፍታዊ ለመሆን ነው ጥረት የሚደረገው። የቂያማ ቀን ግን ፍትሁ የመጨረሻ ጫፍ ላይ የሚደርስበት ፍጹም ፍትህ የሚሰፍንበት ነው። ዘከላ ኸይር ያልከው አክራን የሆነችዋ እንዳማ ዋፊየል እንደ ሌላትን ይወጋችሁን አላህ Subhanahu Wa Ta'ala የቂያማ ቀን ቂሳስ ያደርጋል። ትንሽ የፍትህን የመጨረሻ ጫፍ የሚያሳይ ነው። በእንደዚህ አይነት ኑሮ ላይ በመኖርበት ጊዜ ምድር አሁን ፍትህ የሚባለው ነገር እንዳጠቃለ ዓለም ላይ የጠፋበት ሐሰት የነገሰበት ገዳይ ፕሬዝ የሚደረግበት የሚደነቅበት ተገዳይ ወንጀለኛ የሚሆንበት ጊዜ ላይ እኮ ነው ያለ ነው። በእንደዚህ አይነት ሁኔታ ውስጥ ሁሌም የነብዩላህ ሙሳ አለይሂ ሰላም ታሪክ ላይ ሰሐረቱ ፍርዓውን የፍርዓውን ደጋሚዎች ሙሳን አለይሂ ሰላም ተቀብለው ወደ እስልምና ሲገቡ የአላህን ጌትነት ሲቀበሉ فرعون ذاتباچو አይደለም لاقطعن ايديكم وارجلكم من خلاف ቀኝ እጃችሁን ቆርጨ ከሆነ ግራግራችሁን ግራ እጅ ቆርጨ ከሆነ ቀኝ እግራችሁን ያፈራረኩ ቆራርጣችኋለሁ። መጀመሪያ እሱ ሰው አድርጎ ነው ያቀረባቸው። እነሱም በጣም ጓጉተው ካሸነፍን ምንድነው የምታደርግልን ብለው ጠይቀው ይቅርብ ባለሟሎች ያደርጋችኋለሁ ተብሎ ቃል ተገብቶላቸው መጨረሻ ላይ ግን እውነትን ሲያዩ የነብዩላህ ሙሳን አለይሂ ሰላም ተአምር ሲያዩ አመንና ቢረቢ ሃሩና ወሙሳ በቃ አመነናል አሉ። ሎሌነቱ ይቅርብናል ይቅርብን ያን ሁሉ ተውት ምን እንደሚከተላቸውም ያውቃሉ።
ولا أصلبنكم على شو قرارتش بيشام مالتوا شو الجنة غراشون قرارتش سايكل شو هلا على شو من دون يقول تقضي ما أنت قاض إنما تقضي هذه الحياة الدنيا يفلك كون نجر أدرك يا عشان نجر بتادرك يفلك كون نجر بتفرد بن يمت فردو بزش مدر لا بتشانو عارو إن يجي تحشن ناقين تنال يجي تحشن مهرتنا وتسفا من نادرقو يفلك ياكل بتنور ما موت هيك أنا مزش مدر لا جن لا مره تعمان هنا نورا هالوي سويتشن ساعات بدل نورا هالوي حقا ساعات تزابا فتن ساعات تزنابل نورا هالوي من يأكل لراس امنت تعمان هنا لسونت من يأكل تعمان هنا لا الله حق من يأكل تعمان هنا كزاوت جميع متاونا قر مالك يوم الدين تنكاري ستحل يا زمن الله يا منم يا لمنم فرد لا يمكرب بيت سلا لمن فرد بيت يقرب مالت ادل يم قيامه كان يفردو كان كلهم سو يقربال كلهم سو يقربال ان شاء الله اندالكو تنكار يمسطال مظلوموت يتبدلوا سوت برتات يسطاچوال تسفا يسطاچوال كلهم نجر والله بزش مدر كلهم نجر بيتناقق نورو ቁጭቱ አይወጣልህም እየሆነ ያለው ዓለም ላይ የሆነ ያለው ነገር ሱብሃንአላህ ኻሊዲና ፊሃስ አይገርማችሁም እንዴ ኒዕማው ምኮ ዘለዓለማዊ ነው ኢንፋይናይት እኮ ነው እዚ ጊዜ ተብሎ የሚታወቅ አይደለም ጥቃቱም እንደዛው ነው በሻርል አሰድ ሀገር በሙሉ አጥፍቷል እኮ ሀገር ጠፍታለች በሚሊዮኖች ተሰደዋል በሚሊዮኖች አልቋል ይየኖር ነው እኮ ይሰው ያው በዚህ ምድር ህግ ምንድነው ይሰው ይ ምን ብታደርገው ነው የዛ ሁሉ ሰው ደም ልትመለስ የምትችለው ዓለም ላይ እንደ አይነት አምባጋናኖች አሉ በግለሰብ ደረጃስ ስንቶቹን የሚያደሙ ስንቶቹን የሚያስለቅሱ ሰዎች አሉ አኺራ ይላሉ እኮ አኺራ የፍርድ ቀን والله الله የለም ቢኖር እንኳን አሉ የሰው ልጅ መኖር አለበት ብሎ መከራከር ያለ መከራከር ያለበት ጉዳይ ነው አሉ አድል ፍትህ የሚፈልግ ሰው ለፍጹም ፍጹም የሆነ የፍትህ አደባባይ መኖር አለበት እንዴት ሁሉም ነገር ዝም ብሎ አፈር ሆኖ خير የሰራው ስንቶቹን ደም ያፈሰሰው ሁሉም ሞተው አፈር ሆኖ የሚቀሩበት كعدل الإلهي كملكوتاوي فتحوي النتكا يميقاتش أيهون أمي الله قال كال الله فتحوي نو كال الله سبحانه وتعالى كل يوك قال كال أيهون أمي ليهون أمي جيلنا قرار لما قد خير سألو تقع إحدي ناس سراط المستقيم كدام بسيل بدام بدنا نسوال لن بلاهن نبرنا ساعت ياسايون سلاس فرارون هنن سانا نسا بانو تقع አላሎ ማለት እኔ ደግሞ ያለኝ እይታ አሁን ሰዓት ያላችሁ ካሮራታችሁ ሁለት ሶስት ፕሮግራም ይበቃው አይመስለኝም በኋላ ላይ ሰመሪ እንሰራለታለን ፋቲሃ ብቻ ብዙ ያስኬደናል ምክንያቱም በውስጡ የያዛቸው መልእክቶች ወደ 8 ናቸው በያቻለሁ አሁን ስንተኛው ላይ መስልኮች ሁለተኛው ላይ ያለው እዚ ያንዳንዱን ተንተነን የምናይበት ቢሆንና ሰዓት ከሌላችሁ በዝምርታለሁ እናበቃ ኢንሻአላህ በሰፊ መጥተን ኢትና ሲራጥ المستقيم ወደ መጨረሻ ስለሆነ የሚመጣው الرحمن الرحيم አለን ለማረጀናሉ ነያየነው ሰላሳ ነው ይየ ነው ኋላ ላይ እንመጣበታለን ብለን ስላልን በዛሬው ምሽት ሳይነሳ እንዳይቀር በሚል ነው خير 8 ነጥቦች ከሆኑማ ሁለቱ ደርሰው ገና ወደ 8ኛው ጋር ዘለን አንገባ خير ኢንሻአላህ በዱዓ بنወጣ بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم اللهم إنا نسألك الثبات في الأمر والعزيمة على الرشد ونسألك موجبات رحمتك وعزائم مغفرتك ونسألك شكر نعمتك وحسن عبادتك ونسألك قلبا سليما ولسانا صادقا ونسألك من خير ما تعلم ونعوذ بك من شر ما تعلم ونستغفرك لما تعلم إنك أنت علام الغيوب سبحان ربك رب العزة عما يصفون
وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل وسلم على سيدنا محمد. ربنا يبارك فيك استاذنا. يا تولداچو تملكاتوچاچين يا بيسي ميكانا حيا اديسو قرصنو زاري انانتا غا بتكل يدرس ميگنيو فاتحان ما يتجمرنال انغدي يا فاتحه مستيرات لنلو انشلاله ود 8 نطبوچ حالو تبولال زاري ሁለተኛውን ነው ለማየት ስንሞክር የነበረው ፍትህን በተለይ በጣም ሰፋ አድርገን ለማየት እየሞከረን ነበር። ተስፋ የሚሰጥ ነው ይሄ ኢንሻአላህ። ኢንሻአላህ ቀጣዩ ሳምንት ላይ ደግሞ የተቀሩ ነጥቦችን እያነሳሳን አብረናችሁን ቆያለን። ሁሌም እንደምንለው ቀሪ ሌሊታችሁ በሰላዋት በዱዓ እንደዚሁም በስቲግፋር የደመቀ እንዲሆን ተመኘን። ጀዛኩምላሁ ኸይር ወሰላሙ አለይኩም ወራህመቱላሂ ተዓላ ወበረካቱሁ።